تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 127. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی از بیات ترک را اجرا می‌کنند. پایان.